عساكم من العايدين يا جنودنا يا الغالين، عساكم من العايدين وعلى الحدود مرابطين. عساكم من العايدين يا جنودنا يا الغالين، عساكم من العايدين وعلى الحدود مرابطين. العيد والله شوفكم والراية ملك كفوفكم، والنصر بشرى منكم يا جنودنا يا الغالين. الله يرفع قدركم وحقق البشرى لكم، وسدد الله رميكم على العدا والخاينين. عساكم من العايدين عساكم من الفايزين، يلي حميت ديارنا الله يحمي دياركم. أبناؤكم أبناءنا وأهلكم أهلا لنا، بعيوننا نختمكم وبقلوبنا والوجنتين. دعواتنا بصلاتنا وفطرنا وقيامنا دايم نوجهها لكم يا جندنا المرابطين. وعساكم من العايدين وعساكم من الفايزين، يا زمرة اختارها ربي لنصر الحرمين. وعساكم من العايدين وعساكم من الفايزين، يلي على حدود البلاد محامين مرابطين. وانا ولد خثعم لها للحرب طقت بولها، جماعتي وربعي معي خثعم تهيب الخاينين. خثعم انا سفيرها وبالعيد انا مرسولها، ترسل تهاني لكم يا الغانمين الفايزين. عساكم من العايدين يا جنودنا يا الغاليين، عساكم من العايدين على الحدود مرابطين. العيد والله شوفكم والراية ملك كفوفكم، والنصر بشرى منكم يا جنودنا يا الغاليين. الله يرفع قدركم وحقق البشرى لكم، وسدد الله رميكم على العدا والخاينين. عساكم من العايدين عساكم من الفايزين، يلي حميت ديارنا الله يحمي دياركم. أبناؤكم أبناءنا وأهلكم أهلا لنا، بعيوننا نختمكم وبقلوبنا والوجنتين. دعواتنا بصلاتنا وفطرنا وقيامنا دايم نوجهها لكم يا جندنا المرابطين. وعساكم من العايدين وعساكم من الفايزين، يا زمرة اختارها ربي لنصر الحرمين. وعساكم من العايدين وعساكم من الفايزين، يلي على حدود البلاد محامين مرابطين. وانا ولد خثعم لها للحرب طقت بولها، جماعتي وربعي معي خثعم تهيب الخاينين. خثعم انا سفيرها وبالعيد انا مرسولها، ترسل تهاني لكم يا الغانمين الفايزين. وختامها صلوا على سيد البشر والمرسلة، وتقبلوا عذري انا واقولها من العايدين.